دعا پرائے حجت خدا اللہم کنے ولی کل حجت ابن الحسن صلوات کا علیہ و علی ابائے فی آز سات و فی کل من سات لیل و نہار ولی جم و حافظہ و قائدہ و ناصرہ و دلیلا و عینا حتی تسکنہو ارزقتا و ان و تمتع فیہا طویلا یا رب محمد و آل محمد و عجل فرجہم اللہم صلی علی محمد و آل محمد مالک اللہ ہی مجلس ادا کو منظور و مقبول فرما بانیان مجلس میرے بھائیان دا خرچ اخراجات نوکری قبول فرما مولا دے عزاداراں دی نوکری قبول فرما علی و علی اللہ پڑھانا لیندی محافظت فرما بیماران و صحت کاملہ عطا فرما حج و زواری دا ارادہ جڑے رکھ دین مولا انہوں کو زیارت نصیب فرما اللہم صلی علی محمد و آل محمد صلوات بلند آواز میرے محترم میرے بھائی سردار رضوان عباس قیامت صاحب میرے سامنے موجود ہیں میرے بات پرسن صلوات پڑھو سارے اچھی کر کے بسم اللہ میں رسے بسم اللہ میں نہ کوئی اعوذ باللہ من الشیطان اللہین رجیم بسم اللہ الرحمن الرحیم اما بعد بسم اللہ الرحمن الرحیم حسین او منی و انا من الحسین ملانتر صلوات سستی نال صلوات نہ پڑھو سارے عقیدت نال پڑھو محمد و آل محمد 12-14 تواری شاری نوکری پاک سیدہ قبول کرو ہمیشہ وسدے رہو گھر تواری عباد رہن جیڑا مولا دی ولایت نال مخلص ہے انہ دیا نسلہ عباد رہن آج دی مجلس حسین پاک دے حوالے نال بسم اللہ ایک نظرانہ تے عقیدت دا گول دستا تواری جھولی اچ پاونا چاندھا بسم اللہ جیڑا توانو ہمیشہ واسطے نجات دا راہ وکھیں دا راہ بسم اللہ بسم اللہ بسم اللہ سارے بلائے سارے رل کے یا علی شالا آباد و شاد رہا تواریا نسلہ آباد رہا مولا دے ذکرچ بولنا ختم قرآن دا ثواب اے بڑا پاک گھر رہے عزت اللہ گھران ہے ای ذکرچ جرا بندہ بول دے بیٹا آرام کر کے بھائے اوے پتر آرام کر کے بھائے جیڑ ہائی بندہ ہی ذکرچ بول دائے مولا علی ایک فرشتہ مقرر کیتا ہویا ہے جیڑ ہائی میرے ذکر خوش ہوئے جے اندھے رزق کمی ہے اندھا رزق ودھا چھوڑ اگر بیمار ہے تو انہوں صحت دے ایک کوئی ذاکر پڑے نا ایک کار سمجھ کے نہ بولے کرو واجب سمجھ کے بولے اے پاکان دا ذکرے انہ دا نا چاونا ختم قرآن دا ثواب
اور تساں حیران کون بیٹھے ہو؟ ای مولا علی دے ذکر نال بولن نال ملنگ جی دہ نسلاں پاک ہو دی ہیں. یا نعرے دی چھٹی لے لو شاباش. ہاں جی بسم اللہ. ماہرین ارضیات دے نزدیک زمین دی کل عمر ہے 5 ارب سال. بزرگ بیٹھے ہو, بڑے بڑے مشہور ادادار بیٹھے ہیں, زوار آب حسین مولا زندگی کرے بیٹھے. او ماہرین علماء جڑے زمین تے تحقیق کر دیں, جوید بھٹی اے زمین بنی کدا ہے, زمین دا فرش کدا وچ ہے, زمین دیاں قسماں کتنا ہیں, اور کیڑی کیڑی زمین کو اللہ تعالی نے لے کے فصل بنایا. اچاہت کر کے یا علی آکھو. اس ماہرین کو ماہرین علماء بھی آکھ دین, اراضی بھی آکھ دین. انہ دو دا متفقہ فیصلہ ہے کہ زمین دی کل عمرہ 5 ارب سال ہے. ترائے سے پانی ہے, ایک حصہ خشکی ہے. شالا جی میں دن گیو. ترائے سے پانی ایک حصہ خشکی, خشکی والے حصے وچ 7 برے اعظم ہیں. انہ 7 برے اعظم میں 6 ارب انسان ہون بھی موجود رہندے. جڑے ایک مذہب نہیں رکھدے, خان صاحب کئی مذہب رکھدے, اور 6 ارب انسان 365 زباناں تے بولیاں بلیندے. انہ 365 زباناں تے بولیاں وچوں کوئی ایسی زبان نہیں جس زبان وچ میرے حسین دا ذکر موجود نہ ہوئے. اچاہت کر کے, اچاہت کر کے. کوئی ایسی زبان نہیں جس زبان وچ میرے مرشد حسین دا ذکر پاک موجود نہ ہوئے. زبان چاہے وکریاں شکر حسین موجود ہے. پشتو والے پشتو زبان ہے, شریکی والی شریکی زبان ہے, انگریزی والی انگریزی زبان ہے, ٹھیک ہے. لیکن ہر زبان چ اللہ تعالی نے ذکر حسین موجود رکھے. بھائی جان تمہارے واسطے کھڑا میں پڑھ رہا ہوں, مانیے مجلس کروڑ روپیہ خرچ کریں تے نیت ٹھیک نہ ہوئے مدینے والے قبول ہی نہیں کریں گے. مرڈیک اجازت چوٹی والا کھڑا پڑتا ہے. نیت تے سودا ہے, انہاں نیت ٹھیک ہے. شامیاں نے سونے لائیں لنگر سونا لائے, کتنی مخلوق جڑی زہرا دے پتر دا لنگر. اور میں کو خوشخبری دیواں, حسین نانے دا ادھار نہیں رکھا, تہاڈا ساڈا کنن رکھدا ہے. جیڑا حسین دے نام تے 1 روپیہ خرچ کرے جھوٹے تے خدا دی لعنت, اللہ دے مائیوں بندے دا مقروض بنوے دا. مولا کی خاندان کو وسطہ رکھے, سارے بھرا ہیں, ساری قوم دے بندے ہیں, برادری دے بندے ہیں, بہو اچھے بندے ہیں. امام حسین رام کتنا لا دیتا ہے, یہ رزق دینے 14 اس بندے نو جڑا 14 نال مخلص. تو زار نعرہ چڑا چڑا کے بیٹھے مرن دیو جی میں قرض لون آیا ہوں. پنجا دیکھ تو سچاڑیے تواڈے واسطے. بسم اللہ. اور میں آکھاں ہر ذاکر دا کام نہیں, اس بندے دے تے لنگر حلال بھی نہیں جڑا ذکر علی نال مخلص نہیں.
جیڑا علی دی ولایت نال مخلص نہیں، جیڑا 14 نال مخلص نہیں. ذکر حلال کیتا کرو. آج جو تائیں شڈو نا منصور ملنگی واجے تے گوشی ویلائی دیسو جھماری لیسو جہنم دی پرچی گھنسو. اے ذکر حسین اوہے جنے بولن نال ختم قرآن دا ثواب لکھی. شاباش تہاڈے ہاتھ سلامت تسا زندہ باد. ہاں جی ایندا کوئی ثبوت پڑھن والا پڑھ گیا تہاڈے پتر جی میں بھائی کتاب کیڑی ہے، مصنف کیڑا ہے، شایا کتھاں تھئی ہے، لکھی کا کتاب دا نا ہے بہار رول انوار. لکھن والا ملا محمد باقر مجلسی ہے. امام دا ہے غلام ہے، نام ابو الحاشم جعفری. اے امام کولو ایک مسئلہ پوچھن گئے. اگوا بھائی تمہارا کمپرومائز ہو گئے، مجلس خراب نہ کرو. اے جدائی کمزور نہ سمجھو، میں تہاڈا زر خرید نہیں، بس گل ہو گئی ہے، ہن مجلس سنو. ہاں جی امام کولو ہی مسئلہ پوچھا ہے. منافق بندے نال میری گل نہیں، بخیل نال ہی نہیں. پورے پاکستان وچ میں پہلا بندہ ہاں جڑا دو لفظ استعمال کردا. چھویں امام کولو پوچھا مولا منافق تے بخیل کون ہے؟ سرکار فرمایا منافق بخیل وہ ہے جن میرے دادے علی دے فضائل پچن نہیں. اچھا ہاتھ کر کے حیدری نسل آباد رہے. شاباش یا علی. مولا حسین دا ذکر آوے، علی دے بابے دا ذکر آوے، چہرہ توے دا پچھلا پاسا. علی کو آپ امام منی، میرے مشورے دے مننا ہی آپ منی منی آوے ہی چھوڑیں دے بھی نہ ہو تو پھر امام دے نقش قدم دے چل چوڑا نال پیار کر. دو رنگی چال چلن والا دو بیڑے تے چڑھن والا لانتی ہے، دو پاسے چمر مارن والا لانتی ہے. بیڑیا دو ہے نہیں، ایک ماوی والی ہے بھائی، علی والی ہے. ہر بندے دا چوٹی والا بلو ٹھیکدار نہیں. آخراتی نظر دی پئیے، جناتی نظر دی پئیے، جہنمی نظر دی پئیے. نماز جی علی دی گواہی نہ تو شریعت دا ماما لگدا ہے. شریعت اللہ دا پٹھا تیرے گھر جمی ہے. اللہ پیا دے میں نماز ہی قبول نہیں کریندا جڑی نماز علی دا یار پتر نہ ہو. بسم اللہ یہ جڑے تسا بول دیو نا سارا ہاں ٹھردا ہے بھائی علی دے منن والے بیٹھن سوچن والے نہیں. یا علی امام کولو مسئلہ پوچھا ہے مولا ایک سرائے کی ہندی زبان وچ جوید عباس جواب دیتا ہے. یہ تیرے علم دے تے میرا ہاتھ ہے. اے ہا عربی دان تسا عرب وچ رہندے ہو، اے سرائے کی نہ جاندا سادی زبان. اے خان صاحب امام دے چہرے تے درود پڑھدا رہی ہے، پانچ منٹ دے بعد آدے مولا انہ نویاں زبان دی مینو سمجھ نہیں لگدی، مولا میرے نال عربی اچ بولو. زہرا دا چن فرمے دے اگر تانو نویاں زبان دی سمجھ نہیں آندی تیرا سا بارہ امام دنیا تے ہادی بن کے کیوں آیا ہے؟ شاباش کدے نسل آباد رہے. اوے جاموانی او عقیدے والے ہو تسائی بول پو جڑے جاموانی بیٹھے ہو. اللہ جوار کولو تسا سی آؤ اسا تواڈے علاقے میں تواڈی تعریف کر دیں جب یہ ہکا قوم ہے جڑی منافقت کولو بچی ودی ہے، باقی تے پھٹ گئے. کوئی یاد علی دا نا نماز نہ چاہو، کوئی یاد علی حاضر ناظر نہیں تے کوئی یاد علی نو کاند زاکری بھی کے کھڑے. میں نے کہا میں نو کے رہا دار رہے، میں کہہ رہے کولو ڈرنا ہے سوائے آل محمد کسے دے دار نہیں، سارے دے میں پیر ڈٹھے ہوئے. کئی آدھے جی ایران عراق مولا علی دے روزے تے نہیں پڑھیں دا تو ساکھیاں رولا ماری با دیو.
لخ لانت او بندے تے جڑا علی دی ولایت کو رولا آدھا ہے او دے پیو تے لانت او دی ماں تے بھی لانت او دے خاندان تے لانت اگر علی رولا ہے تے پھر علی نو منی کیوں بیٹھا ہے اے مجلسہ کی آئین تے تیرہ رجب کیوں کریں دا زوار عابد بڑا دکھائے او خیر پیسے نہ دیو تسا شڑی داد دیو دے دا بیٹھے ہزار والا ہے تے پانچ والا ہے ایجاد چوٹی والے کو جتنی زہرا دے پوتر دیتا ہے کسے ذاکر کو اتنے نصیب نہیں کیونکہ قلب صاف ہے یہ اندر صاف ہے امام حسین نہیں امام اپنے بھرا دی گل پہ کرو تواری تے گل ہی نہیں اوے او پیسے بھی تواڈے جڑے میرے کول ہے او میرا گھر ہی تواڈا گھر ہے میری برادری دے بندے میری قوم دے بندے اور میں کو فخر ہے تساں پہلی دفعہ یاد کیتا ہے اور میں بڑا خوش ہوں مرو دکھا مولا میرے نال عربی اچ بولو تو کوئی امام صاحب دا واسطہ انصاف کر کے مدرسہ سنا ہے میں پیٹھے والا ذاکر نہیں جڑا پنجا بندہ بلا کے مدرسہ سم کہندا ہے پیسے دیوان والے تے لعنت کھینن والے تے لعنت دھندے کرن والے تے لعنت امام صاحب نال دو نبری نہ کر متا برباد ہو ونجے ایک بندہ ہی رو پوے جنت واجب ہے میں قرآن تے لکھ دینا نہ روے گھر چور وے جنت واجب ہے یا علی یا علی یہ پانچ کروڑ ہے تیرا پانچ خراب ہے امام حسین دی مہر ہے ہاں جی میں لکھا ہے مولا فرمائیں دے اسا 14 بھٹی صاحب میرے دکھائے میرے دکھائے ہادی بان کے کیوں آیا میرا وطن زندہ باد آزاد دار زندہ باد اور سگے مالا یہ نوی زبان نہیں آدی یا میں نے سکھاؤ یہ بچے کو بلا چھوڑے بلا چھوڑی کو اور سگے مالا یہ زبان سکھا یہ میں کو اللہ میں عباس دی قسم میری زبان کیڑے پومن میں جھوٹ مارا امام فرمائے سکھنا چاہندے ہاں مولا امام فرمائے ایک منٹ چلو چپ چا کرو قرآن تے ہاتھ رکھواؤ ایک منٹ اور سگے مالا ایک منٹ بندہ گاجر نہیں کھا سکتا امام فرمائے ادھا منٹ اور سگے مالا زبان دے کلیے قائدے دسو امام فرمایا کلیے قائدے دی لوڑ ہی نہیں اور سگے مالا پھر سکھاؤ امام فرمایا مینوں پتھر دے امام دے پتھر ہتھاں تے آیا تیرے دہ نسلہ تے جنت واجن میں تھی تو سائن نے چوٹی علی نہیں بنایا اس پتھر تے میرے امام نے اپنا لواب دہان لایا ہے حضرت فرمینن ابو الحاشم جعفری اس پتھر نو منہ اچ پا کے چوست وات اپنے علم دی حالت بدل دی وے اچاہت کر کے یا علی آکھو حالا جی میں تیری زندگی ہو اس پتھر نو منہ اچ پا کے چوس تے وقت اپنے علم دی حالت بدل دی وے بڑے دکھائے ابو الحاشم جعفری دے جدوں میں امام دے لواب والا پتھر بولن ملال چوس کے منہ تو باہر کٹھا ہے آدھے میں تا دنیا دی ایک زبان سکھنا چاہنا ہے آدھے جدوں پتھر منہ تو باہر آئے میں دنیا دیا تہتر زبانا ایمے بلیندہ ہائم جی میں مادری پدری زبان بلیندی شاباش توارے ہاتھ سلامات توارے ہاتھا نو سلام توارے عقیدت نو سلام ہاں جی نبی بیٹھا خطبہ پڑھدا ایک بندے آ کے مولا ایک فرق تے دسو میرا علاقے دا ذہین مجھے بیٹا میرے لیے میرا سونا بچڑا اللہ تیری زندگی دا بندے آ کے مولا فرق تے دسو نبی پاک کا کیڑا فرق ہو سکے حسین تے علی اچ کتنا فرق ہے ایویں سنو تو میں جملہ نہ پڑھا ہو سکے والا فرق دسو حسین تے علی اچ کتنا فرق ہے والا فرمایا علی باپ ہے حسین بیٹا ہے ہو سکے مولا اے فرق جھولیاں لے بالا نو پتہ ہے او فرق دسو جڑا اللہ بنائے مولا فرمایا علی دے منن واسطے مومن ہونا ضروری ہے حسین دے منن واسطے انسان ہونا ضروری ہے
ਹਾਲਾਤ ਹੈ ਤੁਹਾਡੇ ਸੁਣਨ ਦੇ। ਮੈਂ ਨੌਕਰ ਜ਼ਬਾਰ ਸਾਹਿਬ, ਮੈਂ ਨੌਕਰ ਤੁਹਾਡਾ, ਮੈਂ ਗੁਲਾਮ, ਮੈਂ ਨੌਕਰ ਸਹੀ, ਮੈਂ ਗੁਲਾਮ ਤਾਬੇਦਾਰ ਤੁਹਾਡਾ। ਕੱਲ ਹੀ ਮੈਂ ਰਿਆਜ਼ ਸ਼ਾਹ ਦੀ ਮਜਲਿਸ ਦੇ ਉੱਤੇ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕੀਤੀ ਆਈ ਕਿ ਮੌਲਾ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁਸ ਸਲਾਮ ਦੇ ਬਾਰੇ ਕਹੀਂ ਨਾਲ ਕੰਪਰੋਮਾਈਜ਼ ਨਾ ਕਰੋ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦਾ ਬਾਬਾ ਜਿਹੜਾ ਹੈ ਦੁਨੀਆ 'ਚ ਵਾਹਿਦ ਏ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ, ਅੱਲਾਹ ਦੀ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਸਿਰਫ ਅਲੀ ਏ, ਹਸਨ ਵੀ ਨਹੀਂ। ਠੀਕ ਹੈ, ਇਹ ਪੁੱਤਰ ਮੰਗੋ, ਔਲਾਦ ਮੰਗੋ, ਇਹ ਦੇ ਦੇਣ, ਜ਼ਰ ਮੰਗੋ ਦੇ ਦੇਣ। ਬਸ ਆਖਰੀ ਬਾਤ ਮੈਂ ਮਸਾਹਿਬ ਪੜਾਂ ਇੱਕ ਜੁਮਲਾ, ਆਪਣੇ ਪਿਆਰੇ ਫਿਰਾ ਕੋ ਮਿੰਬਰ ਹਵਾਲੇ ਕਰਾਂ, ਘਬਰਾਹਟ ਨਹੀਂ ਗਏ ਯਾ ਲਿਆ। ਹਾਂਜੀ, ਸੱਤ ਪੁੱਤਰ ਜਿਹੜੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਰਾਹਿਬ ਕੋ ਦਿੱਤੇ ਹਨ, ਮਸੀਤ ਦਾ ਮੁੱਲਾ ਆਦਾ ਹੈ ਇਹ ਹੁਸੈਨ ਘਰਾਂ ਨੇ। ਤੁਸੀਂ ਫੌਤ ਹੋਏ ਬੈਠੇ ਹੋ, ਜਿਹੜੀ ਗੱਲ ਚੰਗੀ ਕਰੀ ਜੇ ਤੁਸੀਂ ਬੋਲਦੇ ਨਾ ਹੋ, ਵਾ ਖੁਦਾ ਤੇਰੇ ਤੇ ਸੁਬਹੋ ਸ਼ਾਮ ਲਾਨਤ ਕਰੇ, ਤੋ ਹੁਸੈਨ ਤੇ ਇਤਰਾਜ਼ ਕਰਦਾ, ਜਾਏ ਤੌਹੀਦ ਬਚਾਈਏ, ਜਾਏ ਸ਼ਰੀਅਤ ਬਚਾਈਏ। ਤਾਂ ਅਰਮਾਨ ਲੱਗਦੇ ਜਿਹੜੇ ਤੁਸਾਂ ਵਿੱਚ ਚੁੱਪ ਕਰ ਰਹੇ ਨੇ। ਬਿਸਮਿਲਲਾ ਮਲਕ ਸਾਹਿਬ, ਇਹ ਸੱਤ ਪੁੱਤਰ ਕਾਹਨੇ ਦਿੱਤੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਰਾਹਿਬ ਕੋ? ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦਿੱਤੇ ਕੋਈ ਸ਼ੱਕ? ਮੈਂ ਤਾਂ ਜਿਹੜਾ ਸ਼ੱਕ ਕਰੇ ਉਹਦਾ ਪਿਓ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਇਹ ਤੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਰਾਹਿਬ ਕੋ ਅੱਗੇ ਜਿਹੜੇ ਸੱਤ ਮਿਲੇ ਨ, ਉਹ ਅੱਗੇ ਮੈਂ ਇੱਕ ਮੰਗਣ ਆਇਆ ਤਾਂ ਇਹ ਸੱਤ ਦਿੱਤੇ ਨੇ, ਇਹ ਢੇਰ ਹਨ। ਇਮਾਮ ਫਰਮਾਏ ਅੱਜ ਮੇਰੇ ਜਜ਼ਬਾਤ ਕੋ ਰੋਕ ਦਿੱਤਾ ਈ, ਅਗਰ ਮੰਨਾ ਨਾ ਕਰੇਂਦਾ ਇੱਕ ਪਾਸੋਂ ਤਾਂ ਰਾਹਿਬ ਦੀ ਔਲਾਦ ਹੋਇਆ, ਬਾਏ ਪਾਸੋਂ ਆਦਮ ਦੀ ਹੋਇਆ। ਉਚਾਹਤ ਕਰਕੇ ਮੈਂ ਨੌਕਰ ਆ ਤੇਰਾ, ਸਰਦਾਰ ਸਾਹਿਬ ਸਾਰਾ ਮੈਂ ਹੱਥ ਬਦਲ। ਬਸ ਆਖਰੀ ਬਾਤ ਹੈ, ਤੁਹਾਡਾ ਜ਼ਿਹਨ ਬਣ ਗਏ ਮਜਲਿਸ ਸੂਖ ਸੂਰਤ ਹੋ। ਚਾਚਾ ਫਿਦਾ ਹੁਸੈਨ ਆਖਰੀ ਗੱਲ ਪਿਆ ਕਰਦਾ, ਨਾ ਕਲੀਮੁੱਲਾ ਹੈ ਉਹ ਤੂਰ ਤੇ ਅੱਲਾ ਨਾਲ ਡਾਇਰੈਕਟ ਗੱਲ ਹੀ ਆਬੇ ਹੁਸੈਨ ਕਰਦਾ ਹੈ। ਮਲੰਗ ਬਾਬਾ, ਉਹ ਮਲੰਗ ਬਾਬਾ ਮੇਰੇ ਦੇਖ, ਉਹ ਮੇਰੇ ਬਚੜੇ ਜੀਵਨੀ ਜੱਟ ਲੱਗਾ ਗਏ ਜਿਵੇਂ ਤੁਹਾਡਾ ਨੋਖ ਹੈ। ਇਦਾਂ ਮਿਸਾਲ ਪਿਆ ਦੇਣਾ, ਤਾਰੀਖ ਨਹੀਂ ਮਤਾ ਵਿੱਚੋਂ ਆਖੋ ਵੀ ਕਿੱਥਾਂ ਪੜ੍ਹੀ ਕਰੇ ਬੰਦਾ ਲੱਗਾ ਗਿਆ ਖਾਨ ਸਾਹਿਬ ਕਲੀਮੁੱਲਾ ਕੋਲੋਂ। ਉਹ ਆ ਕੇ ਵੇ ਕੋਹਤੂਰ 'ਚ ਜੋ ਅੱਲਾ ਨਾਲ ਡਾਇਰੈਕਟ ਗੱਲ ਹੀ ਕਰੇਂਦਾ ਹੈ, ਬੜਾ ਹੁਜੀਤਾ ਹੈ, ਅੱਲਾ ਕੋ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰ, ਮੈਂ ਬੇ ਔਲਾਦ ਹਾਂ, ਇੱਕ ਪੁੱਤਰ ਤਾਂ ਮੈਨੂੰ ਲੈ ਦੇ। ਹਾਏ ਉਹ ਤੁਹਾਡੀ ਚੁੱਪ ਦੀ ਕਸਮ, ਹਾਏ ਸਾਡੀ ਸੋਹਣੀ ਬਿਸਮਿਲਲਾ ਮੇਰਾ ਸਾਹਿਬ। ਉਹ ਆ ਕੇ 2 ਮਿੰਟ ਲੱਗਦੇ ਨੇ ਭੱਟੀ ਸਾਹਿਬ, ਮੈਂ ਹੁਣੇ ਮੈਂ ਅੱਲਾ ਕੋਲ ਮਨਵਾ ਕੇ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰਕੇ ਪੁੱਤਰ ਲੈ ਜਾਂਦਾ। ਜਵੇਦ ਅਬਾਸ ਪੁੱਤਰਾਂ ਫਿਰਾਵਾਂ ਨਾਲ ਖਾਨਦਾਨ ਨਾਲ ਆਬਾਦ ਰਹੇ, ਕੋਹਤੂਰ ਤੇ ਮੂਸਾ ਲਗਾ ਗਿਆ, ਅੱਲਾ ਨਾਲ ਗੱਲ ਕੀਤੀ, ਅੱਲਾ ਤਾਲਾ ਕਿ ਮੈਂ ਲਿਖੀ ਨਹੀਂ ਹੋ ਸਕੇ, ਮੇਰੀ ਸਿਫਾਰਿਸ਼ ਤੇ ਦੇ। ਅੱਲਾ ਪਿਆਰੇ ਮੂਸਾ, ਤੁਮ ਨਹੀਂ ਜਾਣਤੇ ਜੋ ਮੈਂ ਅੱਲਾ ਜਾਣਤਾ ਹੂੰ। ਉਚਾਹਤ ਕਰੀ ਯਾ ਅਲੀਆ ਖੀਚਾ, ਤੁਮ ਨਹੀਂ ਜਾਣਤੇ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਜੋ ਮੈਂ ਅੱਲਾ ਜਾਣਤਾ। ਹੁਣ ਉਹ ਆਇਆ ਵੱਲ ਤੇ ਅੱਗੋਂ ਖੜਾ ਜੱਟ ਇੰਤਜ਼ਾਰ ਹੈ, ਇਹ ਸਾਹਿਬ ਕਿਤਾਬ ਨਬੀ ਵੀ ਹੈ, ਸਾਹਿਬ ਸ਼ਰੀਅਤ ਵੀ ਹੈ। ਉਹ ਅੱਗੇ ਜੇ ਸੁਣਾਓ, ਉਹ ਅੱਗੇ ਯਾਰ ਅੱਲਾ ਅੱਗੇ ਲਿਖੀ ਕਹਿੰਦੇ ਵੀ ਤੇਰੀ ਸਫਾਰਿਸ਼ ਹੋ ਸਕੇ ਨਹੀਂ ਮੰਨੀ। ਹੁਣ ਉੱਥਾ ਰਾਂਦਾ ਇੱਕ ਦਰਵੇਸ਼ ਫੁਕਰ, ਫੁਕਰ ਜਾਣਦੇ ਹੋ? ਇਹ ਜੁਮਲੇ ਤੇ ਤੂੰ ਨਾ ਬੋਲਿਓ, ਜੇ ਤੇਰੀ ਮੈਂ ਸ਼ਿਕਾਇਤ ਅਲੀ ਕੋ ਨਾ ਕੀਤੀ ਤਾਂ ਮੈਂ ਬਲੋਚੜੀ ਦਾ ਪੁੱਤਰ ਹੀ ਨਹੀਂ, ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਜਾਇਜ਼ਾ ਹੀ ਜਾਣਦਾ, ਤੁਹਾਡੀ ਨੀਯਤ ਹੀ ਜਾਣਦਾ, ਤੁਹਾਡੀ ਅੰਦਰੋਂ ਦੀ ਬਾਤ ਹੀ ਜਾਣਦਾ। ਇਹ ਤੁਰ ਪਏ ਦਰਵੇਸ਼ ਰਾਂਦਾ, ਉਹਦੀ ਜੋਗੀ ਆਈ, ਉਹ ਜੋਗੀ ਤੇ ਅਲਾਮਾ 10 ਮਲੰਗ ਹਨ ਜਿਹੜੇ ਸੁਬਹੋ ਸਵੇਰੇ ਵਿਰਦ ਕਰੇਂਦੇ ਹਨ ਅਲੀ ਹੱਕ ਏ, ਅਲੀ ਹੱਕ ਏ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਤੁਹਾਡੇ ਸੁਣਨ ਦੀ? ਉਹ ਕਲੀਮੁੱਲਾ ਉਹਦਾ ਹੁੱਕਾ ਪਾਣੀ ਬੰਦ ਕੀਤਾ, ਜਿਵੇਂ ਮੈਂ ਇਲਾਕੇ ਦੇ ਅੱਧੇ ਬੰਦੇ ਮੈਂ ਕੋਈ ਪਿਆਰ ਕਰਨ ਦਾ, ਅੱਧੇ ਮੈਂ ਕੋਈ ਗੱਲ ਹੀ ਕਰੇ ਲੈਣ। ਹੁਣ ਉਹਨਾਂ ਦੁਆ ਹੀ ਮੰਗੀ ਹੈ ਇੱਕ ਦੂਜੇ ਮੈਂ ਕੋਈ ਬੰਦਿਆਂ ਨਾ ਕੇ ਬਈ ਇਹ ਮਰ ਵਜੇ ਜਾ, ਐਕਸੀਡੈਂਟ ਹੀ ਨਹੀਂ ਥੀਦਾ। ਚਲੋ ਇਹ ਤਾਂ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਕੋ ਪਤਾ ਹੈ, ਉਹ ਜਿਤਨੀ ਮੇਰੇ ਨਾਲ ਮੁਨਾਫਕਤ ਕਰਦੇ ਨੇ ਹੁਸੈਨ ਮੈਂ ਕੋਈ ਉੱਤਾਂ ਲਾਈ ਬੈਂਦਾ। ਠੀਕ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਨੀਯਤ ਸਾਫ਼ ਹੈ ਆਲ ਮੁਹੰਮਦ ਨਾਲ। ਅੱਛਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦਿਖਾਇਆ, ਉਹ ਜੀ ਉਹ ਜੱਟ ਉਠਾਉਂ ਸ਼ੋਦਾ ਮਾਯੂਸ ਭੱਟੀ ਸਾਹਿਬਾ, ਚਾਚਾ ਫਿਦਾ ਹੁਸੈਨ ਦੁਆ ਕਰੇਂਦਾ ਬੈਠਾ ਹੈ,
ਵੱਟੀ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਹੋਂ ਜੋ ਗੁਜ਼ਰਿਆ ਨਾ ਤੇ ਜੋਗੀ ਵਾਲਾ ਮਲੰਗ ਬੈਠਾ ਹਾਂ ਉਹਨੇ ਆਖੇ ਵੇ ਉਹ ਜੱਟ ਗਿਆ ਹਾਂ ਕਲੀਮ ਉਹਨਾਂ ਕੋਲ ਪੁੱਤਰ ਮੰਗਣ ਤੇ ਵੱਲਿਆਂ ਦੇ ਖਾਲੀ ਤੇ ਬੜਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ ਉਹ ਨਬੀ ਉਹ ਜੱਟ ਬਾਹਰੋਂ ਨਿਕਲ ਆਏ ਉਹ ਕੌਣ ਦਰਵੇਸ਼ ਉਹ ਆਖੇ ਯਾਰ ਖੁਸ਼ ਥੀ ਕੇ ਗਏ ਮਾਯੂਸ ਹੋ ਕੇ ਵੱਲ ਜਾਏ ਉਹ ਆਖੇ ਯਾਰ ਹਾਂ ਮੈਂ ਗਿਆ ਮੈਂ ਆਖੇ ਪੁੱਤਰ ਲਾਇਆ ਉਹ ਵਾਲਾ ਖਾਲੀ ਮਾਯੂਸ ਰਹਿੰਦਾ ਪਿਆ ਉਹ ਫੁਕੋੜ ਆਖੇ ਉਹ ਉਹਦਾ ਨਾਂ ਹਾਂ ਖਾਦਮ ਫਕੀਰ ਨਿੱਕੇ ਕੰਮਾਂ ਵਾਸਤੇ ਵੱਡੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਤਕਲੀਫ ਨਹੀਂ ਦਿੰਦੀ ਮੇਰੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰ ਤੈਨੂੰ ਪੁੱਤਰ ਕਿਤਨੇ ਚਾਹੀਦੇ ਮੈਂ ਨੌਕਰ ਹਾਂ ਤੇਰਾ ਮੈਂ ਗੁਲਾਮ ਤੁਹਾਡਾ ਪੁੱਤਰ ਕਿਤਨੇ ਚਾਹੀਦੇ ਉਮਾ ਗਵੇ ਉਹ ਸਾਹਿਬ ਕਿਤਾਬ ਨਬੀ ਏ ਸਾਹਿਬ ਸ਼ਰੀਆ ਤੇ ਸਾਹਿਬ ਕਲਮਾ ਏ ਤੂੰ ਇਹਦਾ ਵਾ ਦਾਵਾ ਮੈਂ ਕੋ ਮਿੰਬਰ ਹੁਸੈਨ ਦੀ ਕਸਮ ਏ ਕਬਰ ਹੁਸੈਨ ਤੇ ਖੜਾ ਪੜਦਾ ਫੁਕੋਰਾ ਕੇ ਵਾਨੇ ਪੋਤਰੀ ਅੱਲਾ ਦੇ ਸੀ ਤੇ ਹੋਸ਼ ਵੀ ਨਿਸ਼ਾਨੀ ਨਾਲ ਓ ਮੇਰੀ ਛੋਟੀ ਦਾ ਇਲਾਕੇ ਦਾ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਮਜਮਾ ਓ ਸ਼ਰਮ ਹਯਾ ਦਾ ਪੈ ਕਰ ਮਜਮਾ ਅੱਲਾ ਤਾਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਦਰਵੇਸ਼ ਦੀ ਗੱਲ ਚ ਸੁਣੀ ਪੋਤਰ ਮਿਲ ਗਿਆ ਠੀਕ ਹੈ ਮੇਰੀ ਕੌਮ ਦਾ ਬੰਦਾ ਬੈਠੀ ਮੇਰਾ ਚਾਚਾ ਬੈਠੀ ਉਹ ਜੱਟ ਇੱਕ ਛੱਬਾ ਮਿਠਾਈ ਦਾ ਤੇ ਪੋਤਰ ਕੋ ਠਾਕ ਤੇ ਚਾ ਕੇ ਆਖਤਾ ਉਹਦੇ ਫੁਕਰ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਬੰਨਿਆ ਉਹਦੇ ਖਾਂ ਅਪੜਦੇ ਹੋ ਜਾਣਾ ਪੋਤਰ ਤੇ ਛੱਬਾ ਚਾ ਕੇ ਸਿੱਧਾ ਕਲੀਮੁੱਲਾ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਅਪੜ ਗਏ ਹੋ ਅਪੜ ਗਏ ਹੋ ਖੁਸ਼ੀ ਥੀ ਵੇ ਬੈਠੇ ਤੇ ਬੋਲੋ ਹੀ ਬੈਠੇ ਹਾਂ ਹੁਸੈਨ ਦਾ ਵਾਸਤੇ ਮੈਂ ਦਿਖਾਏ ਬਾਬਾ ਬਾਹੇ ਵਜੋਂ ਵਾਲਾ ਵਾਸਤੇ ਜਾ ਦੇ ਹੁਸੈਨ ਤੇ ਮੈਂ ਹੱਥ ਬੱਤੀ ਖੜਾ ਮੈਨੂੰ ਦਿਖਾਏ ਪਾਕ ਸੈਯਦ ਦਾ ਵਾਸਤੇ ਮੈਨੂੰ ਦਿਖਾਏ ਢਾਕ ਤੇ ਬੱਚਾ ਛੱਬਾ ਮਿਠਾਈ ਦਾ ਕਲੀਮ ਲਾ ਕੇ ਵੇ ਪੁੱਤਰ ਖਾਂਦਾ ਹੈ ਇਹ ਮਿਠਾਈ ਖਾਈਏ ਉਹ ਆਖੇ ਜਨਾਬ ਦਾ ਮੂੰਹ ਮਿੱਠਾ ਕਰਨ ਆਇਆ ਕਿਉਂ ਉਹ ਆਖੇ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਪੁੱਤਰ ਦਿੱਤਾ ਉਹ ਆਖੇ ਮੈਦੇ ਤੋਂ ਵੱਡਾ ਬੰਦਾ ਕਿਹੜਾ ਹੈ ਉਹ ਆਖੇ ਝੁੱਗੀ ਵਾਲਾ ਮਲੰਗ ਜਿਹਦੀ ਝੁੱਗੀ ਤੇ ਅੱਲਾ ਮੈਂ ਆਵਾਸ ਲਗਾ ਖੜਾ ਹੈ ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼ ਤੁਸੀਂ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਮਲੰਗ ਜੀਵੋ ਅਲੀ ਵਾਲੇ ਜੀਵੋ ਉਹ ਆਖੇ ਖਾਦਮ ਫਕੀਰ ਉਹ ਜੀ ਆ ਉਹ ਅੱਲਾ ਕੋਲ ਮੈਂ ਪੁੱਤਰ ਲੈ ਦਿੱਤਾ ਮੇਰੀ ਬਰਾਦਰੀ ਮੇਰੀ ਕੌਮ ਮੇਰਾ ਇਲਾਕਾ ਵਸੇ ਵਸਦਾ ਰਹੇ ਸਿੱਧਾ ਕੋਹ ਤੂਰ ਤੇ ਗਿਆ ਬੜਾ ਜਜ਼ਬਾਤੀ ਨਬੀ ਆ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਕੇ ਵੇਖ ਯਾ ਅੱਲਾ ਮੈਂ ਤੇਰਾ ਸਾਹਿਬ ਕਿਤਾਬ ਨਬੀ ਆ ਸਾਹਿਬੇ ਸ਼ਰੀਅਤ ਮੇਰੇ ਆਖੇ ਤੇ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਵੀ ਦਿੱਤਾ ਉਹ ਝੁੱਗੀ ਵਾਲੇ ਦੇ ਆਖੇ ਤੇ ਦਿੱਤੀ ਆਵਾਜ਼ ਹੈ ਕੁਦਰਤ ਹੀ ਹੈ ਮੂਸਾ ਤੁਮ ਨਹੀਂ ਜਾਣਤੇ ਜੋ ਮੈਂ ਅੱਲਾ ਜਾਣਤਾ ਹੂੰ ਤ੍ਰਾਇ ਮਿੰਟ ਮੇਰੇ ਦੇਖੋ ਮੈਂ ਮਸਾਬ ਦਾ ਜੁਮਲਾ ਪੜਾਂ ਰਿਜ਼ਵਾਨ ਅਬਾਸ ਨੂੰ ਮੈਂ ਮਿੰਬਰ ਹਵਾਲੇ ਕਰਾਂ ਇਹ ਇਵੇਂ ਗਏ ਜਿਵੇਂ ਸਾਈਕਲ ਮੋਟਰ ਖੜੇ ਰੋਡ ਤੇ ਇਹ ਕਲੀ ਮੁੱਲਾ ਆਵਾਜ਼ ਹੈ ਕੁਦਰਤ ਹੀ ਹੈ ਕਲੀਮ ਉੱਲਾ ਜੀ ਵਾਪਸ ਲੌਟ ਆ ਗਿਆ ਕਿਆ ਗੱਲ ਹੈ ਆ ਜਨਾਬ ਹੁਣ ਦਾ ਮੂਡ ਤਬਦੀਲ ਹੋ ਗਏ ਮੈਂ ਤੌਹੀਦ ਤੇ ਨਾਰਾਜ਼ ਹੈ ਉਹ ਲਗੇ ਨਾਰਾਜ਼ ਤਾਂ ਹਾਂ ਤੂੰ ਕਾਦਰ ਮੁਤਲਕ ਜੋ ਹੋਇਓ ਉਹਦੇ ਆਖੇ ਤੇ ਪੁੱਤਰ ਦਿੱਤੀ ਮੇਰੇ ਆਖੇ ਤੇ ਨਹੀਂ ਵੀ ਦਿੱਤਾ ਹੁਣ ਜੱਟ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮੇਰਾ ਕਿਆ ਮੁਕਾਮ ਰਹਿ ਗਿਆ ਤੁਸੀਂ ਜਿਤਨੀ ਚੁੱਪ ਕਰੇ ਸੋ ਮੈਂ ਉਤਨਾ ਚੰਗਾ ਪੜਸਾਂ ਬੰਦੇ ਮੈਂ ਕੋਈ ਦੇਖ ਕੇ ਜ਼ਾਕਿਰ ਬਣੇ ਜੋ ਇਹ ਪੜ੍ਹਦਾ ਕਿਵੇਂ ਮੈਂ ਤੁਸੀਂ ਚੰਬੇ ਮਾਰੀ ਬੈਠੇ ਹੋ ਵਤਨ ਤੇ ਪੜ੍ਹਨਾ ਜੁਰਮ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਦਿਖਾਏ ਊ ਆਖੇ ਚਲੋ ਤੂੰ ਇਹ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਗਿਣਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ ਕਿ ਹਾਂ ਅੱਲਾ ਪਿਆ ਦੇ ਵੰਨ ਮੈਂ ਕੋ ਇਨਸਾਨੀ ਗੋਸ਼ਤ ਦੀ ਇੱਕ ਬੋਟੀ ਲੈ ਕੇ ਆਣ ਦੇ ਨਾ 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 ਅੱਧਾ ਬੰਦਾ ਰਲਿਆ ਖੜਾ ਅੱਧੇ ਮੁਨਾਫਕਾਂ ਤੇ ਬੈਠੇ ਹੋ ਇਹ ਅੰਦਰ ਵਾਲਾ ਕੀਨਾ ਕੱਢ ਕੇ ਸੁਣ ਮਜਲਿਸ
گوش دی بوٹی لایا پھر میں اللہ تینوں دسے سا اون دے آکھے تے کیوں دیتے رب نواز تے دے آکھے تے کیوں نہیں لگا گیا گھر ہن دل لے چاہدا دے بوٹی کون دے ماما دی شر دیے گھر والے کو آکھے اللہ پا دیتے امتحان ہے اوہ آکھے انسانی گوش دی بوٹی لایا اوہ آکھے منگی کائیں کلو جو میرے کلو اوہ آکھے تے دے چاہ جڑے میں ڈیرا غازی خان ٹپ ویسا ملتان ویسا پیچھے داد دیسو جو چنگا پڑ گیا وہ تو بچڑے جی میں وہ تو پوتر جی میں یار تھوڑی جی آواز میں کدی صحیح نہیں بول ہاں جی ہوں اگے برتانی دے تے چھری دے میں ویندا شہر والے دی منت کر اے آب شین زوار میرا پھرا ہی سکے اسا اسے کلاس پھیلو اے تے میں مجلس مانے میں نوہ کٹھے کے نوہ چید دے کٹھے کے دیا سے ایسا کو اپنا ماضی یاد ہے بھرا جو ہا سے بال جو چھوڑنا سے سکول پڑھ دیا سے بابا میرے دیکھو میرا ویر میرے دیکھ میرے دیکھ مولا دا ازادار ہیں حسین دا گلہ مجلس ہے جو نہیں کری جا اللہ تجھے 100 سال زندگی کرے ٹر پیا بندے کو شجا ہوا گیا سلام والک السلام وہ کہ یار اللہ تعالیٰ کو ایک انسانی گوشت بوٹی چاہی دیئے مہربانی کرے نے کہ اللہ منگیے تیرے کولو میرے دروازے تے کیوں آئے تیرے پوتر جی میں تیرے پوتر جی میں ہمیشہ جی میں تیرے دہ نسلہ تے جنت واجب نہ تھے یہ جملے تے تو میں زاکری چھوڑ لے سا کہ میں نہیں دینا بائے دارتے سارا شہر رول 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 نبی اڑا ہوں آکے سردار صاحب گزرے جتاں درویش دی چھگی تے علم لگا کھڑا مل ماں حسین دی راضی ہوئی بخت بدنی او درویش بیٹھا اپنی جھگی چے علم بارو لگا کھڑا اتے اے راہ ملان بارو بیٹھا اے جی میں تو سا مومن بیٹھا تو سایی دا علی دے ملانگو تو سا میں تا علی دا ملانگا میں تا دام ہی علی جاڑے بھی جتا آخری مجلس پڑھا میں چولا لہا کے زنجیر مرینا بخشش دا رازی مہتا میں توجہ آخری بات ترائے میں پر او ملانگ جوید باز بھرا بارو نکل آئے او خادم فقیر او آگے وے اللہ دا نبی کابڑیا تو ودہ ہیں آ درویش دی جھگی تے چاہ دا پیالا ہی پی تا اپنی پریشانی وی دس تواڑی حیاتی ہوئے تواڑی حیاتی ہوئے تواڑے پردے سلامت رہن شبیر چاہتا خوش ہے بسم اللہ ہوں آگے چاہ دا کو پی پی تے اپنی پریشانی بھی داس ہوں آگے چاہ تا میں نے می پیندا جو میں تیرا حقہ بند کی دا میں نبی ہاں لیکن پریشانی دشے گا اللہ منگی ہے میرے کو بوٹی میں کوئی شہر لے دیتی نہیں کہ میں پریشانہ ہوں اللہ کو کیوں نہ امام حسین دے آخری نماز سجدے دی قسم کو علی دی ولایت دی قسم علی دے کل ایمان دی قسم علی دے وارث شریعت دی قسم ایویں منگلنگ فخر دے چہرے تے جذبات ہیں چہرہ زرد ہوئے آ دے وے تو اللہ دا نبی ہے آ میرے نال گل کر تینوں بوٹیاں کتنی چاہی دیا ہیں اچھا ہاتھ کر کے سارے اکھا یا علی واتوی نعرہ حیدرے تیسرا نعرہ حیدرے چوتھا نعرہ حیدرے پنجواں نعرہ کل ایمان حیدرے حیدرے علی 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 بسم اللہ میں نوکر اور ساگے آ میرے نال گل کرتے ہیں بوٹیاں کتنی چاہی دیا بسم اللہ میں نوکر ہوں آگے وے تو ہوں آگے جی امائے برتن دے برتن چاہیا اندر آیا گھر علی کو آدھے کانڈ دا پاسا گوشت توں کاٹ اگلا پاسا مائے کوئی بوٹی اتھو کوئی اتھو کوئی اتھو کوئی اتھو ہر ازادی بوٹی کٹ کے میرے وطن دے سرداروں برتن رکھی اس چاہ کے نبی دے سامنے لائے آدھے وانی اللہ نو راضی کر
اللہ نو ایک بوٹی چاہیے سارا وجود کٹا ہے درویش آدھے تو نبی ہے میں نبی نہیں اس واسطے ہر حصے دی بوٹی کٹ کے رکھی ہے پتہ نہیں تیرے اللہ نو کیڑے حصے دی بوٹی پسند ہے اچا ہاتھ کر کے اچا ہاتھ کر کے میں نوکر میں غلام تو میں غلام تو کوہتور تے آ گیا آن لا سائیاں یہ میں بوٹیاں لے آیا برتن بھر کے آواز قدرت ہے یہ کلیم اللہ نبی ہو کے میں سچی دسا یہ بوٹی کتھوں لے کے آیا ہے آئے تھک گئے ہو میرے خیال ہے نسل آباد میں آپ لے آئے نبی چپے کتھوں لے آئے نبی چپے قدرت نو جلال ہے بیٹا میرے دیکھ میرا پتر میرے دیکھ آواز قدرت ہے یہ ہن بولتا کیوں نہیں آدھے سائیں اسے تو لے آیا جائیں دے آنکھے تے تائیں اللہ پتر دیتا ہے آواز قدرت ہے یہ کلیم اللہ انصاف کر جیڑا میں توحید نال اتنا مخلص ہے جائے وجود کٹ کے دیتا ہے کیا میں اجا اللہ او دے آنکھے تے پتر نہ دیواں باس بھائی چھ یا سات منٹ یا علی مدد میرے بھرائیں میرے قوم دے بندے امام حسین نو وسط رکھے اسلام تے کہندا لگا ہے بیٹا ہن میرے لکھا ہے مسائے پہ پڑھنا 175 اٹھ اے ہے ختیجہ دی دولت جن دی چھان تے اٹھ باندھیا اے اسلام تے خرچ ہویا آخری ویلائے زہرا دی پاک اماں دا بڑے ادب نال احترام نال میں مسائے پڑھنا ہے وطن تو دعا لینی پاک نبی دی پاک چھولی اچ پاک نبی دے پاک زانوہ تے حسین دی ماں دس سر رہے آ میرا ویر آ اگو آوے آ مولا تیری زندگی کرے پیو تیرا سیر ہے بتے میں نے دکھایا اے ہے سر اتھا میں ہک ہک لفظ دا ذمہ دار ہوں جڑے ادب تے رون دے اتے نبی ختیجہ دے پکھا بیٹھا چلے رہا ہے ٹھنڈک محسوس تھئیے فرمایا تو رحمت علی العالمین نے پکھا نہ چھال نبی دی داڑی ہنجوانال پھوس گئیے فرمائے دے ختیجہ نہ روک میں محمد تیرا ادھار پیا لہے دا کیا بات ہے یار تو شرن دی میں محمد تیرا ادھار پیا لہے دا تیرا اسلام تے ہوئے بڑا خرچ تو بڑی سچی مستور ہے تائیں شریعت بچائیے آ مجاہد خان اگو آون ہر شاہ بچائیے میرے دکھائے نظر اللہ تے نیاز حسین نبی پاک پیا فرمے دے آخری ویلائی میں محمد تینو اجازت لینا کچھ مانگ کے وان یار میرے دے خدا واسطے آدھی یا نبی اللہ میں کے منگا شوہر تیرے جیاں داماد علی جیسا بیٹی پاک بطول جیسی نواز حسن حسین جیسے میں کے منگا قرآن دی قسم ہے نبی دی داڑی ہجواں نال پھسیے ٹھاہی مار کے رونا ہے فرمیندے نے ہن مانگ چا متا قبر چ افسوس دا ہاتھ ملے پتھر دا کلے جائی تا کنڈ کر بائے بی بی آدھی ہے میں منگا تے دیسے اس علاقے دا آزادار محمد دے دیسا 4 سال دا سن سوار عابد میری سائن پاک زہرا دا بی بی فرمائے زہرا ادھر منی میرے قریبا زہرا دا ہاتھ ختیجہ نپ کے محمد دے ہاتھ رکھے آئے اپنی چادر لہاؤ کے نبی دے قدمت رکھی اس آدھیے یا نبی اللہ مجدی ایا کو جا ایا زہرا تیرے بعد روئے نہیں ہائے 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 میں نوکر میں غلام ہوں تہاڈا یہ میری عزت والی جی چاچا میں نوکر چاچا میں تہاڈا غلام
या मेरी पाक जहरा तेरे बाद ना रोए बटिया मर देख असा को भी सुन लिया करो मुफ्तिया में जलसा सा त्वाजा पढ़ू पिटो बेदे बारे आले मोहम्मद दे जिक्र नाल प्यार करो मर देख या सहरा ना रोए सारे मजमे सुननी शिया ते मेरा सवाल है अल्लाह को हाजिर नाजिर करके तको अल्लाह दा वास्ता देंदा क्या मोहम्मद दे बाद जहरा नहीं रोई गई बाबे दे मरण दे बाद जहरा पासे तो हाथ भी ना आई चाहिदी ते सजे हाथ नाल तस्बीह भी ना आई पड़दी नहीं ये समझ जी मतलब सो गई है दुआ देना बैठा है जिंदगी हो गई या अली तेरे चाहने वालों की खाए मौकी मदरस टर गई है जवार आबिद हुसैन खतीजा बीबी हुसैन दी पाक अम्मा जवाना ने जन्नत दी नानी आखरी वेला है मेरा बेटा रसूल पाक दा मां दा सारा प्यू दी झोली है तेरा नस्लां आबाद रहे मैं आज दुआ प्या करें नहीं दिल्ली तेरे खानदान को ये तुसा लोग ही वे मजलिस दी जीना थी वे जरे आके मजलिस दी रौनक बने दियो आखरी वेला है मोहम्मद दा सर बतूल दी छोली है जी मैं तेरा नौकर जा मैं को हाथ ना जोड़ मैं को हुकुम कर मैं नौकर हूं मेरा बचड़ा छोली है सर रे बाबे दे सर छोली है बतूल पाती बैठी या दरवाजे ते तकुल बाप था आम बंदा ही नहीं जवेद फिरा मलकल मौत मेरे वतन दे सरदारो आया खा मलकल मौत जामवानी बलोचा ओ है जड़ा कहीं नबी जहरा दे दरवाजे ते नहीं रुकदा ए पहला दरवाजा है पाक बतूल दा जिथा मलकल मौत जई हस्ती रुकी इजाजत दे मैं बयान करा चा सारे मेरे सरदार अल्लाह तेरी जिंदगी करे आले नबी आले नबी मैनू इजाला दियो मैं मोहम्मद नू मिलना है अजो लड़ पाए ना दिए वल वन मेरे बाबे दे मिलन दा वक्त नहीं चावा कुरान मेरे सिर ते रख जदा तीजी वारी इजाजत मंगी है उस वेले सहरा बलोच रुनी है गरम आसो मोहम्मद चेहरे ते डटन अखी बाल के आदा है काए रुआई मेरिया जीनिया मेरी हिकादी भला होए यार भला होए चंद बदे केरे ख्याल देर बैठे हो मौला तेरी चलानी करे अड़िए कायर आई दी अड़िए बाबा दरवाजे ते कोई उच्चा खड़ा बोल दे बाबा मैं रुक नहीं आ रुकदा नहीं फरमाया या अली जल्दी बाहर वन्यो मलकल मौत नु अंदर ले आओ कसम लाए लाए तुहाडे सोने चेहरे दी कसम जेड़े मलकल मौत आया है नबी पुछया है चोखी देर लगी आई आदे आका मेरी देर दा फिकर ना कर जरा धी दे सामने मेरे खड़न दी गवाही दे मैं कई दर्द नहीं रुकया आई का तेरी धी मैं नौ कर ए मौजदा मैं नौ कर मैं नौ मालासी यात देवी पाकिस्तान दा दादार है साढ़े सारे मोमिन वसदे राय लिशारी बलोच आधे गवाही दे मैं कई दर से नहीं रुकिया यो हिको दर वाला है अमर में दर वेख तेरी धी दे घर दा हया कीता है ये जुमले में कल ना परसों लाहौर पड़न मजलिस मुख गई है और नबी पूछा है मेरा सोना वीर कीने आया या दे अल्लाह दा अमर लेके आया मौत कबूल कर तेरी मर्जी इथे राय तेरी मर्जी नबी आदे हूं एक कार जी में मेरा अल्लाह चाहला है पर हिका मेहरबानी कर हिक लाला कड़ कर वाज मैंनू जहरा नू मिलन दे
आज मर दे हो तो मर वंजो मलखल माओ था दाए मैं कांड वलाइए नबी रोक याद लहरा बुरका लहा मैनो सिर चुमन ले मेरे बाद बहु रो उड़ाई रोवो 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 जिन्हें दा मुंह नहीं दुखदा मैं नौकर तेरा मैं नौकर यार मेरे ने क्या दे दे पीछा जाखरी सुन बुरका लहा मैनू सिर च मर दे दीदा सर च में आए झूठ मारा सहारा लानत करे मेरी नसाली बर्बाद हो वंजे जड़े वेले मोहम्मद दीदा सर च में आए ओ हाथ चुमे आए जड़े हाथ नाल तस्वीर नाई पढ़ दी तो जिद करके सुने तेरी मर्जी मर्जी दा मालिक है जहरा जड़े प्यो नु रोंदा डिठा है मैनू कसम है तेरी साइन दी गुरबा दी जहरा अपनी चादर लहाइए प्यो दे कदमा ते रखे आ दिए बाबा दी माफी मंगदी आई अगर ना रोकना थे मैं माफी मंगदी आ नबी आदे सहरा ए गल नहीं इयो दरवाजा हो रहा है आगे तो लकड़िया सेल तो हमें नो सने दीरा से बाबा धीर रुल गई है बाबा मेरे दरवाजे थे फौज आ गई है ए मौजदा है बिस्मिल्लाह मैं नौकर मैं नौकर इथाई वीर कुलेवा मिंबर छुड़ेंदा पिया तुहाडे विच कोई सैयद है या नहीं सैयद है ता हाथ खड़ा करे पाक सैयदा तेरी जिंदगी करे एक गल दा जवाब दे मैं पर्दा ने वा तेरी दाढ़ी दे मैं साहिब ते या हक पड़ा इमाम हुसैन तेरी जिंदगी करे वतन आले आओ दरवाजा उही दरवाजे ते आग लगी होई है आग छाई खड़ी है मोहम्मद दी त्राए बंदे जवार आवे दरवाजे नु धक्का मारिया है ओ बल जावे आ दरवाजा जहरा दे पासे ते आया है बीबी आ दिए यारे आ जल्दी आ मेरा मौसल शहीद हौसला मैं नौकर तुहाडा तुहाडे बछड़े जी मैं नौकर तुहाडा मैं गुलाम तुहाडे बछड़े जीवन बानिए मजरे फिरावा नाल जीवे जेड़े बंदे पे औलाद मकरूजो दिल दे मरीज हो झोलिए च दुआ रखो तो साढ़े बड़ी आज मैनू दुआ और यो ही कोला सुन लाओ छोटे बाला नवादा मुखान देवेल एह बतूल ते बलदा दरवाला वटी जवेद सहरा एड़िया पई मरेंदी है वतन आले आओ दसाओ फौज किदे गई है सवार आवन फौज जितिया दे लाल उतो लगाइए इना आके अली दे गल विच रस्सी पाइए उस वेले सहरा लाल खोले आदि मेरा अल्लाह तेरे नबी दी धीया आ मेरे शौहर दा केड़ा जुर्मा आ मेरा शौहर दरबार जी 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 एक मिनट मेरे देख एक मिनट अजर चामवाणी हो तुसा वापस बुलाया है तो मैनू दसो कदीमी अलादार हो मेरी कौम दे बंदे भी बैठे जेड़े वेले अली दे गाले चाहिए रस्सी अल्लाह गवाह है कुरान दी कसम है जहरा ने अली दे कमर बंद च हाथ पाया है एक बेगैरत ने जहरा नु कोड़ा दिया है जेड़े कोड़ा लगाया दी आज मेरा भिरा होया आज जेड़ा बदला लेवे आ मैं जहरा रुल गई आ